نحمده ونصلي على رسول الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ بلوچ متحدہ محاذ ءِ سنگتانی ما منت وار ایں کہ مارا دعوت داتے اے محفل ءَ۔ آئی ءَ چہ گڈ ما انگت زیادہ آیانی منت وار ایں کہ آیاں یک انچیں مسئلہ ءِ، یک انچیں ایشوے ادا بنگیج کتا کہ ہمے ایشو ءَ مئے معاشرہ تباہ و برباد کتہ یک درجہ۔ مئے تعلیم، مئے سیاسی، مئے سماجی، مئے معاشی، تمامیں مئے ہرچی کہ ہستاں اے دنیا ءِ توکا، جو کہ مارا یک مضبوطیں قومے بہ بنائیناں، ہمے کمبخت ہمے ایشو ءَ جو استے مارا برباد کو یل دا۔ مئے نوجوان، مئے زالبول، مئے مردیں آدم، تو ہر کسا را گندے ہمے کارے توکا ترا را انوالو ملی، باز افسوس بی۔ اے ڈرگ ءِ حوالہ ءِ سرا منی خیالا ملیر ءِ توکا ڈن ءِ بابرا گوشت نہ کناں۔ باز کوہنیں زمانگا کہ غلام نبی میمن و عباسی صاحب، اے دو ایس ایس پی بیتگاں، ہما زمانگا درائیناں چہ پیسرا من و منی سنگتاں عبدالمجید لاشاری و فقیر محمد، جو کہ یک آفیسرے، پروٹوکول افسرے، جامگوٹا نشتا، ما سئیناں اے ڈرگ ءِ خلاف جو استے تحریک شروع کتا بیتا۔ الحمدللہ مستقل مزاجی ءِ سرا، پلاننگ ءِ سرا اور پولیس ءِ گوما جال لینا، ایس ایس پی لیول ءِ پولیس ءِ گوما ما جو سے نشتگیں، ما وتی آئی ءِ گوما یک چیزے بنائینتا بیتا، کوآرڈینیشن ءِ۔ او ہمے دوئیں شریں افسر بیتگاں، ہمے شریں افسرانی مدد ءِ گوما ما وت اسٹیپ زرتا، اشاں مارا فل اختیار داتا بیتا۔ مارا وتی طرفا چہ اشاں اختیار ہمے داتا بیتا کہ ہما پولیس والے سرا، ہما افسر سرا شما دستا ایر کنے، ما شمارا ہمے جو استیں ٹیم ءَ شمارا بنائینے دیں، شمارا ہر جگہ کاروائی کنگی شما بکنے۔ الحمدللہ ما کاروائی کو، ما کامیاب بھی بیتیں۔ بلے آئی ءَ چہ باز رندا انچو کہ منظم طریقے سرا اے منشیات پورا بلوچستان توکا، بلکہ بارڈر کراس مئے ایرانی بلوچستان توکا ہم، او مئے کراچی جو کہ مئے بلوچانی اصلی جاگہ ایں، مئے نام ءِ سرا کراچی مشہور ایں، چہ کلاچیاں چہ تعلق داری، چہ کماڑیانی گوما تعلق داری۔ بلوچستان ءِ ایران ءِ مردم اصلا ادا اتکگاں، 700، 800، 900، 1000 سالا چہ ادا نشتگاں، آیانی قبرستان ہمے گواہی ءَ دینت ایں کہ ما کراچی ءِ اصل مردم ایں۔ بلے نی مارا یک ہبرے چارگی ایں۔ مارا ہمے ہبرے سرا جو استے زیادہ سے زیادہ جو استے نندگی ایں، مارا سوچ کنگی ایں۔ مارا یک دگری ءِ گوما ہمے ہبرانی سرا نندگی ایں، گپ جنگی ایں کہ آخر بلوچ آبادی ٹارگٹ ہم پرچیا؟ یعنی ہما جو انتہائی گندیں نشہ ایں، جو کہ مارا ذہنی طور مفلوج کنتیں، مئے تعلیم ءَ برباد کنتیں، مئے معاشیات ءَ برباد کنتیں، مارا سیاسی حوالہ ءِ سرا برباد کنتیں، انچو برباد کنتیں کہ مارا یہ احساس تک نہ بی کہ ما جو استے بربادی ءِ نیمگا چچو تیزی سرا روگا ایں۔ واجہ، اے وقت ءَ ما ہما جاگہ ءَ نشتگیں، کراچی ءِ یک میتگے، کوہنیں میتگے۔ او اے کراچی دنیا ءِ توکا آبادی ءِ لحاظ توکا دومی نمبر ایں، منشیات ءِ استعمال ءِ توکا دومی نمبر ایں پورا ورلڈ ءِ توکا۔ پہلا نمبر نیویارک، دومی نمبر کراچی، سیمی نمبر نئی دلی۔ لیکن اگاں تو کسانیں آبادی ءِ علاقہ بلوچستان ءَ چارے تو دنیا ءِ توکا ٹاپ ءِ توکا مئے بلوچستان ایں۔ وجہ یکے تو مئے زمین ایں کہ مئے کراچی ءِ زمین، مئے سندھ ءِ توکا زمین مئے کرا ایں۔ نی مارا چے وڑا ای مفلوج بکناں کہ مئے زمین ءَ ای بگراں؟ شما گندگ ءَ اتاں، ہمروچ شما گندگ ءَ اتاں، بحریہ ءِ حوالے ءِ سرا، ڈی ایچ اے ءِ حوالے ءِ سرا، دگہ بازیں اسکیمانی حوالے ءِ سرا کہ کراچی ءِ زمین، ملیر ءِ زمین استیں، قبضہ بیان انت، روگا انت۔ نی کجام شکل ءِ توکا رو، ای کجا دنگ کنتے؟ زانتکار و زاناں، ہمایانا کہ نشتہ و اے باروا سوچنت، غور و فکر کننت، آ زاننت، بلے ہما کہ واب انت، آیا کئے آگاہ کنت؟ گڑا آ آگاہ بنت چشیں کانفرنسانی ذریعہ ءَ۔ اے کانفرنس انچیں نہ کہ ما ایشانا انچو سرپد بکنیں کہ اے کانفرنس بیت بس ختم بیت۔ ایشانی باز افیکٹ پیدا بینتیں، ایشانی باز پریشر پیدا بینتیں۔ لیکن مارا یک سوچے وتی انگا کمو سیدھا کنگی ایں۔ ما اگر ہمے سرپد بئیں کہ ما بغیر اے پولیس ءِ مدد ءَ چہ یا کوآرڈینیشن ءَ چہ بغیر ما اے کار ءَ کت کنیں، ما کت نہ کنیں۔ مارا اے کوآرڈینیشن پیدا کنگ لوٹی، مارا مجبور کنگ لوٹی کہ اے ادارہ بنتگا بھی ہمے کار ءِ واسطہ۔ آئینی چی مجبوری ایں؟ لازم کستریں چہ مستریں نہ مجبور بی۔ منشیات ننگرہار ءَ بنی افغانستان ءِ صوبہ ایں۔ آئی ءِ گوما ہور جو خیبر ایجنسیاں، آئی ءِ گوما ہور دگہ ایجنسیاں، 8، 10 ایجنسیاں، ہما ایجنسیاں تہا بنی افغان بارڈر ایں۔ 3000، 4000، 5000، 6000 کلومیٹر سفر طے کنتیں۔ رو رسید۔ کجا رسی؟ مئے نہ شمے کرا کئے رسی۔ مارا شمارا مفلوج کنگے واسطہ مئے ہرچی جو ریسورسز استا، ہمایانی سرا قبضہ کنگے واسطہ۔ لہذا مارا آگاہ بیگی، مستریں واجہ ءِ کستریں کارندہ مارا ہمے مجبور کنگی آں۔ ایدا چہ خود بخود مجبور بینتے کہ وتی مستریں واجہ ءَ گوشاں کہ ما نی شمئے جو استیں نوکری ءَ کت نہ کنیں کہ مردم آگاہ بیتگاں، سک زار گتگاں۔ مردم نی ادا کانفرنس کنگایاں، مردم ریلی کشگایاں، مردم آگاہی مہم چلائینگایاں۔ انشاءاللہ تعالی بلوچ متحدہ محاذ ءِ پلیٹ فارم ءِ سرا ما ہمے لوٹیں کہ مئے کسانیں کسانیں جو گروپ بنتگاں میتگ میتگانی توکا الگ الگ، یکیں پلیٹ فارم ءِ سرا ما بیائیں جمع بہ بیں، یک طاقت ءِ گوما، انچو کہ اودا یک ما مشتے گندگئے، مطلب طاقت ءِ گوما، مشتے معنی طاقت، چارے پنچے لکھو کور بیا تو یک مشتے بنی، تو آ مزن یک طاقتے جو استے جوڑ کنتے۔ مارا درائینانا یکیں جاگہ جمع بیگی ایں۔ مارا وتی ایجوکیشن سسٹم ءِ توکا مئے جو ٹیچر برادری استاں، ہمایانا گوشگی ایں کہ بابا شما بھی وتی شاگردانا انچیں ایجوکیشن بدیتاں کہ آ منشیات ءِ نیمگا مروتیں۔ باقی مئے جو اسے سیاست داناں واجہ 15 کروڑ روپیہ خرچ بھی آ وتی کیسگا چے نہ کاں۔ زاہد بگٹی آ وتی کیسگا چے خرچہ نہ کاں۔ 5 کروڑ آئی ءَ دئیگی ایں ٹکٹ ءِ واسطہ، 10 کروڑ آئی ءَ مہم چلائینگی ایں۔ منی ایم پی اے، منی ایم این اے، تئی منی کارے توکا اے کارے واسطہ کدی نہ ایتیں۔ بلے مارا شمارا مجبور کنگی ایں، چیا کہ منشیات جو اصل ایں، ما جو گرگے ہمائی ءَ را جو سیلز مین ایں یا سیلز وومین ایں۔ ما مالک ءَ نہ گرگے، مالک معزز بنتا نشتا۔ مالک معزز بنتا نشتا۔ مئے سیاستدان آئی ءَ چہ فنڈ گرگئیں۔ اگر شما ناراض مہ بیتا، مئے ملا ہم ہمایاں چہ فنڈ گرگئیں۔ مئے واللہ، مئے ملا ہم ہمے منشیات فروشاں چہ فنڈ گرگایاں۔ اکبر تو برو، ملا اسٹیج ءَ تو نہ نندے، بلے منشیات فروش نندی اکبر۔ چیا؟ آ معززیں، آ اصل ڈیلریں، اے بزگ گرگ بیگے ہیں، لیکن مارا شمارا ہنچو کنگ لوٹی کہ بزگے جاگہ ءَ ہما مستریں گرگ بہ بی اور منشیات بند بہ بی۔ ما شمے گناہ، شمے منت واراں۔ السلام علیکم۔ من وسیم سربازی، بلوچ اتحاد تحریک، سوشل ایکٹیوسٹ۔ اچھا، اردو میں بات کرنا چاہوں گا کہ دوسرے ہمارے ساتھی بھی یہاں پہ بیٹھے ہوئے ہیں۔ سب سے پہلے تو میں یہ کہوں گا کہ مجھے بہت زیادہ خوشی ہو رہی ہے کہ آج بلوچ متحدہ محاذ نے ہمارے مختلف لیاری کراچی کے مختلف علاقوں سے تمام دوستوں، بزرگوں کو یکجا کیا۔ ہمارے یہاں پہ استاد بزرگ سارے بیٹھے ہوئے ہیں، بہت ہی زیادہ مجھے خوشی ہو رہی ہے۔ اور دوسری بات، سب سے اہم ایشو میں ہم بیٹھے ہوئے ہیں منشیات پہ۔ منشیات ایک ایسا زہر ہے جو میں سمجھتا ہوں کہ میں اپنے لیے نہیں، ہم اپنے آنے والے نسلوں کے لیے آج یہاں پہ بیٹھے ہوئے ہیں۔ مطلب، ہم کہتے ہیں کہ میں فلاں کے لیے، وہ نشہ کر رہا ہے، آج ہم اس کو سمجھائیں گے، لیکن میں سمجھتا ہوں کہ ہم آئندہ والی نسلوں کے لیے یہاں پہ بیٹھے ہیں کہ ہم آئندہ والی نسلوں کو کیسے بچائیں۔ تو منشیات ایک ایسا زہر ہے، آج کل میرے خیال سے 12، 13، 14 سال کے لڑکے یہ نشہ استعمال کر رہے ہیں، اور یہاں تک کہ کچھ ایسے علاقوں میں لڑکیاں، گرلز استعمال، مطلب یہ منشیات استعمال کر رہی ہیں۔ تو اس کی روک تھام کے لیے ہمیں، جس طرح ہم آج یہاں پہ بیٹھے ہیں، ہمیں وقتاً فوقتاً ایسے پروگرام رکھنے چاہیے تاکہ ہم جا کے ایسے پروگرام میں، مطلب ہر علاقے میں جا کے بیٹھیں، ہمیں پتہ چلے کون سے علاقے میں کیا ہو رہا ہے۔ اور دوسری بات یہ ہے کہ جیسے ہمارے یہاں پہ بزرگ، ہمارے ساتھیوں نے ایک بات کہی کہ ہمیں منشیات کے حوالے سے ہم کوئی، مطلب ہم جا کے کوئی بات کرتے ہیں، کچھ کرتے ہیں تو ہمیں ڈرایا دھمکایا جاتا ہے، مطلب ایجنسیز کی طرف سے، منشیات فروش کی طرف سے۔ تو ہمیں مطلب اس سے دل برداشتہ کرنے کے لیے کہ ہم آئندہ یہ کام نہ کریں۔ یہ میرے ساتھ ہو چکا ہے۔ آج سے 4-5 سال پہلے جو میں نے مطلب ایک ایشو اٹھایا تھا، منشیات پہ میں کام کر رہا تھا، تو میری ایف I R ہوئی تھی، مجھ پہ دو گرنیڈ پولیس مقابلے کی ایف I R ہوئی تھی۔ تو اس پہ میرے ساتھ اکرم بلوچ صاحب اور حبیب حسن صاحب نے بہت زیادہ تعاون کیا، ہم نے کورٹ کی طرف رجوع کیا، مطلب اس افسر کے خلاف کارروائی ہوئی اور میری ایف I R ختم کی گئی۔ ابھی ایک سال پہلے بھی ایسے ہی واقعہ ہوا، مطلب مجھے ڈرایا دھمکایا گیا کہ بھائی فلاں تمہارا رشتہ دار ہے، وہ منشیات کرتا ہے۔ تو ہم نے یہی کہا، بھائی وہ کرتا ہے، جا کے آپ پکڑو، ہم تو منشیات کے خلاف آواز اٹھا رہے ہیں نا، ہم یہ کرتے رہیں گے۔ مطلب اس چیز سے ہمیں دل برداشتہ نہیں ہونا۔ اس کی وجہ یہ ہے کہ وہ یہ چاہتے ہیں کہ ہم پیچھے ہٹیں، ہم یہ کام نہ کریں۔ اور ہمارے یہاں پہ تحریک کے تقریباً دوست بیٹھے ہوئے ہیں، ان سے بھی یہ میں گزارش کرنا چاہتا ہوں کہ یہ چیزیں ہم پہ آئیں گی، ہم جو ہمارا ساتھی، ہمارے تحریک کا ساتھی ہے، ہم اس سے پیچھے نہ ہٹیں، ہم اس کے ساتھ جا کے پوچھیں، اس کے ساتھ اس کی تحقیقات کریں، واقعی ایسا ہے نہیں، ہم اس کو پیچھے نہ لے کے جائیں۔ اور دوسری بات، میں آج کے اس پروگرام کے توسط سے اکرم بلوچ صاحب کچھ قرارداد میں اضافہ کرنا چاہتا ہوں۔ میں یہ کہنا چاہتا ہوں کہ ہمارے بہت سے ادارے ہیں ایڈک کے حوالے سے جو 25-30 ہزار منتھلی لیتے ہیں، ہم کیوں نہ ایسا کوئی کریں، ہمارے سیاسی نمائندے، ہم ان سے جا کے بولیں کہ ہمارے یہاں پہ ہاسپٹل ہے، گورنمنٹ ہاسپٹل ہے، وہاں پہ ایک وارڈ خاص طور پر یہ منشیات کے حوالے سے کیوں نہ بنایا جائے، کیونکہ جو منشیات کا ایڈکٹ ہے وہ تو ویسے ہی، مطلب، اس کے گھر میں چوری چکاری کر کے وہ جا کے، اس کے گھر والے تو ویسے ہی وہ خوار ہیں، لیکن پھر وہ جا کے کسی سے بھیک مانگے اپنے بچوں کے علاج کے لیے۔ تو گورنمنٹ ہاسپٹل میں ایک الگ سے وارڈ اس کے لیے ہونا چاہیے۔ اور دوسری بات میں یہ کہنا چاہتا ہوں کہ پولیس کے حوالے سے ہم یہ بات کر رہے ہیں کہ پولیس، مطلب، تعاون کے حوالے سے بہت، مطلب، ہمیں اپنے علاقے کی بات کروں، ہمارے علاقے میں بہت سے ایسے منشیات فروش ہیں جو 2 مہینے میں چار دفعہ جیل جا چکے ہیں۔ مطلب، پولیس نے چار دفعہ سے، 2 مہینے میں چار دفعہ پکڑا ہے، لیکن وہ جا کے تیسرے چوتھے دن وہ آ کے جس پولیس والے نے پکڑا ہے، وہ اسی پولیس والے کو آنکھیں دکھا رہا ہوتا ہے۔ اس کی وجہ یہ ہے کہ کورٹ، تو میں یہ کہنا چاہتا ہوں کہ کورٹ میں ہم کوئی ایسے مطلب لیٹر ہو، ہم جا کے کورٹ سے رجوع کریں، ججز حضرات ہیں، ہم ان سے جا کے بولیں، ان سے بات کریں، ان کو اپنا ایشو جا کے ان کو بتائیں کہ 2 دن بعد ان کی ضمانتیں کیوں ہوتی ہے۔ مطلب پولیس تو ہم کہتے ہیں، پولیس پہ ہم مطلب بتا رہے ہیں، لیکن ہم کورٹ کی طرف نہیں جاتے، ہم ججز کو نہیں بولتے۔ ہم مطلب یہ تو ہمارے سامنے ہے نا کہ دو مطلب پولیس والے پکڑ کے لے کے جا رہے ہیں، لیکن وہی منشیات فروش 2 دن بعد آ رہا ہے۔ تو پولیس والا نہیں لا رہا، اس کو جج ضمانت پہ چھوڑ رہا ہے، یا ہمارے ہی وکیل اس پہ مطلب وہ پیسے لے کے اس کے خلاف وہ اس کے مطلب اس سے تعاون کرتے ہیں۔ تو میں یہ چاہتا ہوں کہ ہم جا کے کورٹ سے بھی یہ بات کہیں کہ بھائی جو منشیات ہے اس پہ خاص طور پر فوکس کیا جائے۔ ججز حضرات سے ہم جا کے ملیں، ہماری تحریک کے دوست مطلب وہ ہمارے کمیٹی کے دوست جا کے ملیں۔ اور 26 تاریخ کے حوالے سے میں یہ کہنا چاہتا ہوں کہ مختلف علاقوں میں جیسے لیاری کے دوست، لیاری میں ایک جگہ پلیٹ فارم میں ہم جا کے وہاں پہ جمع ہو جائیں، ملیر کے دوست ہم ملیر میں جا کے جمع ہو جائیں، اور جمع ہونے کا یہ ہو کہ مطلب ڈی I G office کے سامنے ہم پہلے ایک جگہ جمع ہو کے ڈی I G office جا کے جمع ہو، مطلب ایسٹ کے ایسٹ میں جائیں، ساؤتھ کے ساؤتھ میں جائیں، تاکہ ان کو پتہ چلے ہماری تعداد، ورنہ اس طرح مطلب یہ ہو کہ ہم آگے پیچھے ہو جائیں گے۔ اور بہت سے دوست ایسے ہیں کہ آج بھی جیسے ہمارے دوست نہیں آئے کہ ملیر میں جانا، ان کو آنا جانے میں دشواری ہوگی۔ ملیر کے مطلب ایسٹ کے ایسٹ میں ہی رہیں، ساؤتھ کے ساؤتھ میں رہیں، تو اس طرح میں کہتا ہوں ہمارے تعداد میں اضافہ ہوگا۔ شکریہ۔ سنگتاں، مروچی ما ادا انسداد منشیات کانفرنس ءَ نشتگیں۔ اصلا ما مختلف نیما روگیں نا، وتی گپا مختلف نیما برگیں کہ منشیات آئیگیں کجان چے، کئے آرگیں، چتو آئیگیں۔ ایشیا یقیناً اے دیوان ءَ نندوکیں مردم درو سرپداں کہ منشیات کجان چے کئے او کئے زر ورگیں، کئے کجان چے کارتی۔ او دومی کہ ایشیں پولیس ءِ سرا گلگ کنگ، یعنی ہما کہ منشیات بہا کنوکیں آئی ءَ یونٹ ءَ بنائینتا نشتا، آئی ءِ سیکٹر تھانہ ایں۔ تھانہ آئی ءِ سیکٹر ایں۔ او آئی وجہ ءَ منظم ایں ادا کہ عام مخلوق آئی ءِ خلاف منظم نہ ایں، عام مخلوق آئی ءِ خلاف درکائیگا تیار نہ ایں، عام مخلوق آئی ءِ سرا کیسے بندگا تیار نہ ایں۔ نوں مروچی ادا ما نشتگیں، ما لوٹگیں کہ استیں ما یک منظمیں قوتے بہ بیں۔ منظمیں قوتے بنگ واسطہ مارا یک دوری ءَ، ما ادا نشتگیں مختلف پلیٹ فارم ءَ چہ تعلق داریں یا مختلف سیاسی یا سوشل تنظیم ءَ چہ تعلق داریں۔ ما چونا کہ استیں پہلا اے طے بکنیں کہ ما یک دومی ءَ وتی دیوان ءَ یا ہمراہداری ءَ برداشت بکنیں، یک دومی ءِ گوما الگا تیار بہ بیں۔ آئی ءِ احترام ءَ بکنیں تاکہ ما کسے یک منظم قوت دیما کسے وڑا دیما بریں، نہ تو اے وڑا نہ کہ مروچی یک پروگرامے کتا ادا نشتگیں و باندا کہ استے ما الگے رنگے اختیار کنیں، ہما گومزا چڑینے رندا مال بھی کہ استے ڈنگے جنگ نا یا تچگ۔ گڑا اے وڑا نبی، منظم وڑا آئی دیما آئیگی، پرچا تو ہما قوت ءِ گما مڑگا روگے، آ قوت نزور نہ، تو سگگی ہے، تو سمجھگی ہے، آ قوت اے وڑا نزور نہ۔ انچو کہ لہتے سنگتاں مثال دا کہ یکیا گوشتا کہ استیں آئی ءِ پشتا اشیں، یکے گوشی کہ تانے ءَ رو کہ تانا نزوریں جاگہ نہ، مرچی من تو بریں کہ استیں چمدار بیں، پریشان بیں۔ ایم پی ایم این اے آئی ءَ را عزت دیں، آئی ءِ دعوت ءَ رواں، آئی ءِ پروگرام ءَ نشتگاں۔ ملا کہ استیں آئی ءَ وتی اسٹیج انچو قاضی ءَ گو کہ ننداری نی پرچا نیکیں مردمے، دست پچیں مردمے، زری ءَ۔ گڑا ایشی ءِ واسطہ کہ استیں مارا مخلوق منظم کنگی ایں، آئی ءَ چہ پیسر مارا وتارا کہ استیں یک دگری ءِ تہا برداشت کنگ ءِ صلاحیت پیدا کنگی ایں۔ ما درا سنگت یک دگری ءَ وتی ہمراہداری ءَ ببریں، نئے کہ بلا جواز کہ استیں لنکک چست بہ بی یا کہ استیں آئی ءَ را کنڈم کنگ بہ بی یا کہ استیں ناپسند ءِ بنیاد ءَ آ سائیڈ لائن کنگ بہ بی، پسند و ناپسند ءِ بھی کہ استیں خیال کنگ لوٹی۔ تو ایشی ءَ چہ پد کہ استیں ما عام مخلوق ءَ رہیں، عام مخلوق ءِ تہا مارا روگ کپی، اے نہ کہ ما پولیس ءَ یک کشا داریں، ما رینجرز ءَ یک کشا داریں، ما سیاستدان ءَ گوشیں کہ مئے دمبا میا، آ مئے معاشرہ ءِ بار آں، آ مئے طاقت جوڑ باں۔ ما اگر منشیات پروشا چڑینیں گڑا ما پولیس ءَ ہوں پریشرائز کنیں کہ تو بچا میا، تو سرپرستی مکاں، تو کہ استیں نگرگے، تو کہ استیں آئی ءَ را بھی ڈنڈا کنیں، آئی ءِ چہرہ بھی ترا واضح کنگی ایں، ہما وڑا مجبور کنگی ایں کہ ادے کہ استیں صاحب، ادے شریں ایم پی اے درا کہ استیں تئی گما ہمراہداری ءَ بیاں۔ اے نہ معاشرہ دو نیما بار کنگی ایں کہ استیں تو ماوا ورے منی پشتا میا، تو گراؤنڈ ءَ ہی میا۔ تو ماوا ورے منی چکے گما منند، گڑا واجہ آئی ءِ مال بھی ہما گلیانی پترک کہ آئی ءِ بند کنگا تو دلمانگے انچو۔ یہ تو وہی جگہ ہے گزرے تھے ہم جہاں سے۔ اے ریاست ءِ برے چطور مہربانی ءَ یا ہدائی مہربانی ءَ کہ استیں اے قصہ یک وڑے بریک کتی کراچی توکا کہ ہما جرجتاں جنگ بیتاں۔ واجہ کسی ءِ مجال نہ بیتا سہیل سالاری ءِ دیما بیوشتی، کسی ءِ مجال نہ بیتا عزیر ءِ دیما بیوشتی، آ سیاسی قوت بیتا شر، آ ادا پورس ءِ بیتا شر، ایم پی ایم این اے بیتا شر، یا دگہ قوت ءِ بیتا شر، پرچا آ منظم بیتگاں۔ ما دراگ، ما ہمیشہ یک بتلے جناں کہ اسے دگہ قوم ءَ سرکش بچار کہ اسے ہمایانی وڑا منظم بہ بے، گڑا مروچی اے بتلا بدل کنے کہ اسے دگہ قوم ءَ نہ چارے، ما وتی ہمے منشیات پروشاں چاریں کہ یک منشیات پروشے یک گلی ءَ بہا کنگا بیتا، رندا آتکا منظم بنتگاں، گینگ ءِ صورت ءَ آتکگاں۔ گینگ ءِ صورت ءَ آیاں لیاری قبضہ کتا، لیاری ءَ چہ درتکگاں کہ اسے ملیر قبضہ کتا، ملیر ءَ چہ رند دگہ دمک و دراں شتگاں، آ پورا قابض بیتگاں۔ گڑا یک کارے کنیں نا، ما دگہ قوم ءَ نہ چاریں، ما ہمے منشیات پروشاں چاریں، ہمیشانی وڑا یک منظمی یے کنیں۔ علاقہانی اختلافات بیتگاں، اے گپاں ما شما درا سرپدیں۔ بازیں جاگہ ءَ دشمن بیتگاں، بازیں جاگہانی اختلافات بیتگاں، بلے آ وتی کاز ءَ، وتی رکینگ ءَ، وتی کار ءِ رکینگ ءَ یک جاگہ ءَ جمع بیتگاں، یک جاگہ ءَ اتکا اوشتاتگاں۔ اگر آیاں کہ استیں یک طاقتی ءَ آیانی دیما پریات کتا، گڑا آیانی حال ادا چی بیتا؟ آیاں اگر کہ استیں زمین قبضہ کنگا بیتگاں، اگر آیانی دیما مردمے اتکا اوشتاتا، گڑا آ روڈانی سرا کشگ بیتگاں، اے دنیا واقف ایں۔ مارا کہ استیں منظم اندازہ دیما روگی ایں، مروچی کہ استیں منشیات ءِ خلاف منی ہیالا سالے ڈیڑھ سال بی لاتے قوت کار ایں، ہمایاں کسانی گروپ مرچی نہ گوشیں۔ اے وجہ کہ آ 50 ءَ چہ برز ملیر ءَ یونٹ ءِ دعویٰ کنگا۔ اور دوشی آیاں یک بہترین پروگرامے اوں کتا، شاید مئے شمئے چماں چہ گوستا، صاحبداد گوٹے توکا یک یونٹی پروگرامے کتگے، یک بہترین پروگرامے اوں کتگے۔ آنی ادا یک قوتے بنتگاں، ڈیڑھ سال ایں ادا اوشتاتا کاریاں، آ پولیس ءَ کہ استیں للکارینگاں، آ کہ استیں کوشش کنگاں، معاشرہ ءِ ہما ڈڈیں مردم آیانی نیما بیاں۔ مروچی منی ہیالا اگر من غلط مباں، آیانی نمائندگی ما ادا نہ گندگاں، آیانی نمائندگی ادا موجود نہ ایں۔ بایدیں 26 تاریخ ءَ ادا قراردادے پیش کنگ بیتا، یک پروگرامے حوالہ ءَ آیانی بھی یک اعلانے بیتا۔ منی ہیالا یک لیاری ءَ ہوں استیں آیانی پروگرام، او ملیر ءِ توکا بھی آیاں یک پروگرامے وتی اڈ داتا، او 26 تاریخ ءِ حوالہ ءَ پروگرام جوڑ کنگا۔ تو باید ٹیمے بنائینے، آیانی کرا برے یا آیاں راضی بکنے یا 26 تاریخ ءِ حوالہ ءَ آیانی ہمراہ داری بکنے۔ پرچا کہ استیں بار و بانگ ہر کسا کہ استیں مسیت وتی جوڑ کو نشت، گڑا قصہ خراب آں۔ گڑا تو ہما مقصد ءَ ٹارگٹ ءِ نیما نہ رے جو ترا روگ لوٹی۔ السلام علیکم۔ منی نام راشد بلوچ ہے اور منی تعلق سیو the life organization Lyari ءَ چے۔ ما لیاری ءَ کار ءَ نشہ ءَ جو آماچیں مردماں آئینا رکینگ ءِ واسطہ، آئینی بحالی ءِ واسطہ۔ اور الحمدللہ، اللہ ءِ شکر ہے کہ مئی کرا بھی انچیں رول ماڈل ہستاں، انچو کہ طارق بھائی دا نشتا۔ طارق بھائی ترا ما گوشگ لوٹا کہ تئی بھی مردم دا دگہ بھی نشتگاں، سے چار کس۔ یہ باز شریں چیزے، مارا باز وشی بھی کم شی مردم بھی گندے کہ وتا یہ آماچ بیتا، پدا یہ بحالی اتکا۔ ابر وہ بازے بیتا، بازے سنگتانا بازے گپ کو، گپا وہ ہچ پش نہ کپتا۔ انو مین مقصد کائی جو ہما مقصد واسطہ یہ پروگرام بھی کنگ بوتا، ٹائم نہ بوتا، ماشا زیادہ وار نہ لوٹے۔ چیزے ایشی کہ ما چیزے مشورے آں، مئی صلاح آں، اگر سنگت چے گوشاں۔ یک کہ ہما چیزے جو اے نشہ ءِ آماچیں مردماں، اے مارا رکینگی ءَ، پدا مارا بحالی ءَ کارگی ءَ، چیا کہ اے بھی مئی چاگرد ءِ حصے آں، مئی وتی درآمدے نیاں۔ ایشانی بحالی ءِ واسطہ ما کار کنگ لوٹی، کراچی ہمینچو دمکاں، ملیر بہ بی، لیاری بہ بی، کیاماسری بہ بی، یا دگہ میتگ بہ بیاں، اودا ہمچو سرکاری ادارہ ہستا جو بند آں۔ ہاسپٹل بہ باں، کمیونٹی ہال بہ باں، یا دگہ یو سی آفس بہ باں، جو بند آں، جو کارآمد نیاں۔ ما اینا گندے کہ آیاں بھی ہما مردمان چے جو رشے، ہما کہ انو وت نشہ کنگے آں، آنی یک گڑے بنتا۔ آئے بآسانی اودا روا نشہ کنا۔ لیاری ءَ بھی ما کار کنگے آں، بازیں مردمانی کرا شتگے جو مئی ایم این اے، ایم پی اے، بازیں پولیٹیکل پارٹی ءِ مردماں کہ آیاں ما گوشتگے کہ ادارے ءَ جو بند آں، کہ مارا بدے ما والنٹیئر۔ الحمدللہ مئی کرا انچیں بچک بھی ہستاں، انچیں ٹیم بھی ہستاں، 8 سالے، 10 سالے وت ریکور بیتگاں۔ شرے شرے ادارے آنا ریہیب آنا کار کنگے، شرے تجربہ آنا گونے۔ آ والنٹیئری کار کنگ لوٹاں کہ ما وتی نوجواناں بچینے۔ مارا کلی یک جاگہ لوٹی۔ اے جاگہ واسطہ ما باز جذبات جنگے، بلے مارا اپن رسپانس نہ رسگے۔ دومی شے کہ سنگت گپ کو کہ آگاہی، بالکل مئی بھی جو ما یہ آرگنائزیشن بنائینتگے، شتگا شری چیزے ما دیستا کہ ما و یک نون ایڈکٹ اوں، ما وت ما نشہ نہ کتا۔ بلے ہما جو بچک بیتگا جو شروع ءَ چیزے سرا کار ءَ کتا، آیا اتکگاں، آیا باز سیریس بیتگا کہ ما وت بچتگے، ما دگرانا بچینگ لوٹے۔ مئی کرا اے آرگنائزیشن جو ما شروع ءَ شے بنیاد ایر کتے، شے توکا اکثریت ہما مردم مانی گاتا کہ آیانا وت پدا نشہ کتا کہ انوں آیانا 7-8 سال بیتا، آیاں نشہ ءَ چہ پاک ءَ یک بالی زندگی ءِ توکا آں۔ کو آیانا نشتاں سر سوچ کو کہ انوں ما دگرانا چو بچینے۔ آیانا اے کار شروع کو، مانی گونا ہمراہ داری بیتے۔ انوں بھی لیاری ءِ توکا کساس 50 چہ گیش انچیں بچکاں جو وت ماشاءاللہ نشہ ءَ چہ بچتگاں اور اشی ءِ سرا کار کنگیاں۔ اچھا، دومی گپ شے کہ سنگتاں دگہ تجویز داتا کہ آگاہی پروگرام ما وا پیسرا جو کتا بیتگے کورونا ءَ چہ ساری ءَ ہرچ ماہ ہم یک لیاری ءِ توکا یک بیٹھکے بیتا، یک آگاہی پروگرامے بیتا۔ ہمینچو جو کراچی ءِ توکا بلائے بلائے سینٹر استاں جو مطلب آودا علاج معالجہ بیاگے، آودا چہ سائیکولوجسٹ بیتگاں، جو ادا ہیڈ بیتگاں، ما لوٹائینتگ انت لیاری ءِ توکا آگاہی پروگرام بھی کتگ انت، مہلوک ءَ ما سرپدی داتگی کہ نشہ ءِ واسطہ، اشی علاج ءِ واسطہ۔ پدا چیزے ساتھیانا جو تجویز داتا بیتگاں، اینا شرا چہ ما بھی اتفاق کنیں کہ واقعی بھی آگاہی پروگرام اے بیگ لوٹی۔ اور یک دگہ چیزے مارا چارگ لوٹی کہ گوستہ بھی جو مئی کماش بیتگا، ہمیں مستر بیتگا، آ بھی انچو ننشتہ بیتگا، آیانا بھی جدوجہد کتا بیتا منشیات حوالے ءَ، لیاری بھی بیا، ملیر بھی بیا، دگہ بلوچ علاقہ بھی بیا۔ سجی مئی بزرگانا اشانی واسطہ چست ایر کتا، جدوجہد کتا۔ آ چو پیم بیتگا، آنی رزلٹ چے بیتا، چو دارگ بیتا، آ چو کامیاب بوتا، چو ناکام بوتا، مارا آئی بھی جائزے زیرگ لوٹی کہ آنی توکا کامیابی چے بوتگا، کمی بیشی چے بوتگا، ہمارا زندگی ءَ چارگی آ۔ دومی ایشی کہ جو چاگرد ءِ ہمینچو تک ءَ ہمینچو جو اسٹاک ہولڈر آں، یعنی کہ اسپورٹس مین بہ باں، آرٹ ءِ مردم بہ باں، ایجوکیشن ءَ چے واسطہ بہ باں، یعنی آیاں مارا نندیارنگی آں، آنی گونا گوشگی کہ شما چے کردے پیلو کت کنے اے چیز ءَ دارگ ءِ واسطہ۔ یعنی کہ اگر یک اسپورٹس مین ہے، آئی ءِ رول چو بی، آ چے کت کن، ما اس چاگرد ءَ چیزا چے رکھینے، نشہ چے رکھینے، وتی نوجواناں بچینے، تو چے کت کنے؟ یک اگر آرٹسٹ ہے، آئی ءَ ما جست کنگ لوٹی کہ تو وتی آرٹ ءِ ذریعہ ءَ تو چو معاشرے ءَ چے پیغام دئے، چو معاشرے ءَ بچینے۔ مارا آ بھی نازینگی ہے، آ بھی، آئی ءَ چے مشورہ کنگی ہے۔ انچو تعلیم ءِ باقی دگہ پڑاں، آئی سچی مارا لوٹانگی ہے، نازینگی ہے، آئی چے مشورہ کنگی ہے۔ پدا کشی کہ جو مسئلہ ہے، جب مرچی ما نشتگے سجے جو مردم ادا مرچی جو دیوانا ساڑی ہیں، سجینانی جدوجہد ستا کرزی۔ سجینانی وہد قیمتی ءَ، سجینانی وہد کشتا ءَ اتکگ ءَ نشتگاں۔ اے نہ کہ کسے بوشی ما باز کاروں، کسے بوشی ما کم کاروں۔ بلے اے جو مسئلہ ءِ سرا مرچی ما نشتگیں، ما لوٹاں کہ ایشی یک مستقل حلے در بیتے۔ اے انا کہ یک عارضی حلے بہ بی، ما در بے 26 جون ءَ ما شہر ءَ بند بکنیں، ما ملک ءِ سرا بزیریں، ما بلائیں شور کوکار سلواتے بکنیں، بلے اے رزلٹ وقتی مہ بی، اے یک مستقل حلے بھی بہ بی۔ وقتی طور پہ چلو منشیات ختم بیت، ختم وا نہ بی، بلے اللہ بکا کہ بہ بیت تے، بلے مارا مستقل حل کنگ لوٹی ایشی واسطہ، نندگ لوٹی کہ ایشی نوں آئندہ چو بہ بی، اے نہ کہ مرچیگا چہ 5-10 سال بعد پدا ما نندیں انچو، پدا دستے سرا دستے سرا اے بکنیں کہ نوں چے کنگی، پدا ہمے مسئلہ اتکا، پدا اے چیز اتکا۔ یک چیزے منی سوشل میڈیا ما چاراں، چما چہ گوستا یک روچے ما یہ سرا نشتو کمو سوچت۔ شما بھی یک چیزے دیستا، یک پوسٹ علی سوشل فیس بک کے توکا دگہ جاگہاں کہ حکومت منشیات کے زور پہ کاروبار بند کرا سکتی ہے، منشیات کے زور پہ پولیو پلا سکتی ہے، تو اسلحے کے زور پہ پولیو پلا سکتی ہے، دکانیں بند کر سکتی ہے، تو منشیات کیوں نہیں؟ یہ چیزیں سرا ما نوٹ کو، ما چارت کہ واقعی بھی اگر ما چیزا بچارے، سرکار سرا پریشر دیگے واسطہ، چیا کہ پولیو توکا گورنمنٹ ہمچو فنڈنگ بیاگے، ہمچو کہ ما منشیات جو کاروبار بیاگے، ہما حسابا فنڈنگ گورنمنٹ پولیو سرا مل گئے۔ ما لوٹا اگر ساتھی یہ چیزا اگر بچاراں کہ یک وہدے یہ کیمپین ورچ 2 ماہ، 3 ماہ بعد بیتے، سجے بلوچ علاقیاں، سجے سنگت یکجاں اتفاق بہ بیاں کہ ما وتی چکانا نوارینے، ما کیمپین بائیکاٹ کنے، تاں جب تک کہ مئی مسئلہ حل نہ بیاں۔ ما منی سمجھاں کہ چیا کہ ایک بلائے فنڈنگ گورنمنٹ، سرکار رسی۔ 26 کے حوالے، 26 جون کے حوالے تجویز بھی رہی۔ اکرم جان، یہ پروگرام منشیات حوالے بھی اور 26 جون کے حوالے سے نا، دوئیں نیمگا ما کائے گوں۔ اگر 26 جون بھی کائے نا، یک منی رائے کہ سرکار دارگ واسطہ، پریشر دیگ واسطہ کہ پولیو کیمپین ء چہ یک برے مارا بائیکاٹ کنگ لوٹی۔ علاقیانی توکا بینر جنگ لوٹی تاکہ ریاست وت میں ہمے کرا کہ شما چیا چو کنگے، چیا کہ ایشا فنڈنگ انٹرنیشنلی مل لگے۔ جب ادا بیتے ہو سکتا ہے کہ ریاست سرا انٹرنیشنلی پریشر بھی بی کہ چیا چو بیگے، چیا دی مردم نوارینگے۔ گڑا ما نندے ہبر کنے کہ یار پہلا مسئلہ حل کا، گڑا ما چکانا پولیو وارنے۔ باقی سنگت بچارے سیدھے سرا، باقی 26 جون ء سرا، باقی ہما جو شمی پروگرام ء چیا کہ گوستگا چہ گوستگی سال ہما بھی یک ریلی کشتے لیاری ء توکا، مئی بھی ارادہ تھا کہ اے سال ء پدا میں یک ریلی بکشے، بلے شما گوشے کہ اور بکنی ما شمی ہمراہ داری کنے۔ شرکا اے بھی کہ لیاری اور ملیر ء دگہ بلوچ علاقے آں، ملیر و لیاری ءِ توکا یک بلاہیں فاصلہ اے، یکیں روچ ءَ یا تو یک ایونٹے لیاری ءَ بہ بی، یک ایونٹے ملیر ءَ بہ بی۔ لیاری ءَ ما یک واکے بکنیں یا لیاری ءَ انچیں کانفرنسے صوبہ بکنیں، یک کانفرنس، یک واکے، یک پروگرامے شپے ٹیما، بیگاہ ٹیما ملیر ءَ بکنیں، تاکہ اے روچ بھرپور منائینگ بہ بی، خالی یک علاقہ ءِ نمائندگی مہ بی، پورا کراچی ءِ بلوچ علاقہ ءِ نمائندگی بہ بی۔ باقی اکرم جان، بس یک 2 منٹ لوٹاں، چہ ہمے چیزیں انچیں ساتھی ہستاں جو وت ریکوری ءِ توکا نا، ما لوٹاں 1-2 منٹ آ بھی گپ بکناں کہ آنی انہاں چو گوستا۔ مختصر۔ مبین بھائی، تعارف کرائیں مختصر۔ 17 سال نشہ ءِ توکا گوستگاں، سک ما مایوس بیتگوں کہ نشہ ءَ ما چو یل دیں۔ خیر، نہ تو ما آج مرچی منشیات ءِ باریکا ہبر کناں، نہ تو 26 جون ءِ باریکا جو منی وتی ذاتی تجربات آں، ما آئی ءِ سرا ہبر کناں۔ تو 17 سال ما بھی یک ایجوکیٹڈ بچکی آں، انٹر منی تعلیم ایں، منا بھی وسائل نہ ملے، ہمے ما مزہ مزہ ءِ چکر ءَ نشہ ءِ توکا پترتاں۔ چیزے منی معاشرہ ءِ وجہ بیتگاں۔ ما تو مرچی ادا یتگیں، ما گوشیں ما منشیات ءَ چو ختم کنیں، چیا کہ ما نشہ یل داتا، انی ما یک بہتر زندگی گزارنگے۔ منا خبرے منشیات ءِ سرا چو کار بی۔ منشیات ءِ سرا شمارا چہ زیادہ من بلکنا سمجھا چے کہ من وت یک ایڈکٹ آں، من درد ءِ توکا بیتگاں کہ نشہ یک چی یے، خالی من پریشان نہ بوتگاں، منی گونا منی پورا فیملی، منی عزیز و اقارب، منی گلی والا، منی ہمسایگ درو منا چہ بزگ بوتگاں، چون اے، چون اے۔ ما اشی ءِ سرا کاریں، ما اے چیزاں نہ چاریں کہ ما یک ریہیبلیٹیشنے پچ بکنیں، ما نشے ءَ بند کنیں، ہما جو نشہ ءِ توکا مبتلا آں، ما آیانا کجا درے ءَ دور بدیں۔ آیانی واسطہ بھی علاجے لوٹیں، آیانی واسطہ انی ما ہر سینٹر ءَ رویں، کشی 20,000، کشی 30,000، کشی 40,000۔ نی غریب مردم وتی چکا کجا علاج ءَ ببا؟ ما ترا 3 روچ پیسرگی یک واقعہ ءَ گوشاں۔ یک امے منی ڈیلی منی لوگا اتکا، گوشی مبین جان، منی بھی چکے نشہ اذیت ءِ توکا مبتلا اے، اشی ءَ وڑے بکن، اشی یک جاگہے ءَ علاج ءَ بر۔ خیر، منی گونا ہمچو بو، من وتی دست پاس جتاں۔ من اے اسپتال ءَ شتوں، آ اسپتال ءَ شتوں، من ہبر کو، من گو چیزے من کناں، چلو من چندہ کنیں، من بچکا علاج ءَ بریں، مگر آیانی باز پیس ات، 30 ءَ چہ 40,000 روپے۔ یقین کنیں، 3 روچ پیسرا روڈ ءِ سرا مو۔ آ مات ءِ دل انگت ءَ کنچشے گنوکے نشتہ، چیا آئی ءِ کرا پیسہ نہ بوتگاں، وتی چکا شریں علاجے بداں۔ آ یک لال ءُ خوبصورتیں جوانی ات مئی پاڑہ ءَ۔ اے مردم بگندی نہ گوشی نشہ کن، مگر چے نشے ءَ گار کو۔ ما وا نشہ ءِ سرا کارے، بلے مئی سوچ ادا نہ رو کہ ما یک ریہیبلیٹیشنے بھی جوڑ بکنیں۔ نشے ءَ تو ختم کنیں، ما نشہ ءِ اذیت ءِ توکا ما آیانا کجا بریں؟ آنی واسطہ بھی چیزے لوٹی۔ ما پیسرا وتی بچکانا بسوارینیں۔ چیا کہ ما اشانا شر کنیں، اے مئی رول ماڈل بنا۔ ما اشیا انچو ما بچک دیستگاں کہ یار اے پلانا شخصا نشہ یل داتا، ما چیا یلسی نہ دیاں؟ منی ہمے دلا جذبہ بوتا، مرچی منا 4 سال ما ریکور آں۔ اے جذبہ ءَ منا نشے ءَ چہ دور کو۔ نہ تو من بھی مایوس اتاں کہ نشہ یل دیگ ءِ چیز نہیں، ہمے ذہن بنتا کہ نشہ یل نہ بی، نشہ یل بی، چیا یل نہ بی؟ کہ رول ماڈل لوٹی معاشرہ ءِ توکا، اشی یل داتا من بھی یلسی دیاں۔ پیسرا بھی بازیں تحریکی اتنگا، اشی سرا کار ہی کتا کہ نشہ ءِ سرا کار کنے، مگر مین کار ءَ نہ کتا، رائگا شتگاں۔ یعنی محنت ہمیشی ریہیبلیٹیشن سینٹر وتی رول ماڈلانا تیار بکنے اور اے چیزے سرا کار بکنے۔ انشاءاللہ مارا شمارا درست طرح اے چیزے توکا کامیابی ملی۔ Thank you. باقی رہتی ہیں، وہ بھی منظور کیے جائیں۔ نمبر 7واں جو قرارداد ہے، یہ کانفرنس منشیات فروشوں کو کھلی چھوٹ دینے پر وفاقی اور صوبائی حکومتوں اور متعلقہ اداروں کا، خاص طور پر anti narcotics force, excise police اور پولیس کی غیر فعالیت پر اپنی تشویش کا اظہار کرتی ہے۔ یہ کانفرنس منشیات کے مکمل خاتمے کے لیے وفاقی و صوبائی حکومتوں، برسر اقتدار پارٹیوں اور مقامی نمائندوں سے سیاسی عزم کا مطالبہ کرتی ہے۔ یہ کانفرنس مطالبہ کرتی ہے کہ مختلف علاقوں میں منشیات فروشوں کی متوازی حکومتوں کا خاتمہ کیا جائے اور وہاں عوام کو مکمل تحفظ فراہم کیا جائے۔ یہ کانفرنس منشیات کے خلاف سرگرم عمل تمام تنظیموں، ممتاز شخصیات اور منتخب نمائندوں کا ایک دوسرے کے ساتھ رابطوں کو مزید مضبوط کرنے کا عہد کرتی ہے۔ ایک آخری قرارداد جو خاص طور پر کچھ دوستوں نے جو ڈسکس کی ہے بحالی کے حوالے سے، وہ قرارداد بھی اب شامل کر دیا گیا ہے۔ وہ قرارداد ہے، منشیات کے عادی افراد کی بحالی کے لیے سرکاری اسپتالوں میں مخصوص وارڈ بنائے جائیں اور علاقائی سطح پر کمیونٹی سینٹرز میں بحالی کے ادارے بھی قائم کیے جائیں۔